جیکب آباد تھانہ گڑھی کیرو حد و بند شہداد کوٹ ریلوے ٹریک ءِ نزیک تیرگواری ویل پیش اتکگ۔ تیرگواری آسرا ورنئے کشگ بوتگ۔ جیکب آباد تھانہ گڑھی کیرو حد و بند شہداد کوٹ ریلوے ٹریک ءِ نزیک تیرگواری ویل پیش اتکگ۔ تیرگواری آسرا ورنئے کشگ بوتگ۔ اے درگت ءَ مزید تفصیل دیگ ءَ بشیر بلوچ۔ جی بشیر۔ جی مزید، بالکل، جیکب آباد ءِ تحصیل گڑھی کیرو تھانہ حدود ءِ شہداد کوٹ ریلوے ٹریک لاگا نامعلوم موٹر سائیکل سوار کسے مسلح ملزماں تیرگواری کتگ، ہمے نتیجہ ہم کسے یک نوجوان قتل بیتا، ہما کسے تیرگواری کنگ ءِ سرا ہما مسلح نامعلوم ہما مردم ہما کسے فرار بیتا، سرا موٹر سائیکل سوار جدیں تا ہمے کسے پولیس ءَ لاش کسے تحویل ہم گتو ضروری کاروائی خاطرا کسے تعلقہ اسپتال گڑھی کیرا منتقل کنگ بیتگ، چرے ہمائی شناخت کسے سومر جمالی ناما گو بیتگ۔ ہمائی وارتائی جدیں جست کنگ، ہمائی وارتائی ہمیں گوشگ مئے کسے کسا گو کو وڑے کسے دشمنی نے۔ جدیں تو پولیس ہمیں گوشگ ہر طرفائی کسے ہمیں پہلو قتل ہے کسے تفتیشا کنو ہمیں کسے معلوم کبھی کہ چھ وجہ کسے قتل بیتگ۔ جی مدیان۔ باز باز منتوار۔